الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. وإنه لعلم للساعة فلا تمترن بها واتبعون، هذا صراط مستقيم. ولا يصدنكم الشيطان إنه لكم عدو مبين. وقال النبي صلى الله عليه وسلم: لا تذهب الدنيا حتى يملك العرب رجل من أهل بيتي يواطأ اسمه اسمي. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعین، مروچی جمعہ مئے ارادہ کت کہ حضرت مہدی متعلقہ مارا شمارا معلوماتی بہ بی، تاکہ ما شما بزاناں۔ بازیں مردمی اے متعلقہ معلومات نہ بوئے وجہ چی کشمکش توکا مبتلا بی، کنفیوز بی، دھوکہ توکا کیت۔ ویسی بھی اے باز اہمیں موضوعی اور اے موضوع آرا گوں فلسطین ءَ ہم مزنیں تعلقے است گوں بیت المقدس ءِ گوما۔ اور یقیناً کہ انو بیت المقدس ءِ، غزہ ءِ، اودا فلسطین ءِ مسئلہ چلگا انت اور یقیناً کہ یک تسلی ہم بنیت اور یقیناً کہ یک بلائیں امیدی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم جو بیان فرمائنتا۔ زیادہ حدیث ترمذی، ابن ماجہ اور ابو داؤد ئیگ انت۔ یقیناً اے درست صحاح ستہ ءِ توکا شامل ایں کتاب۔ تو عزیزان گرامی، انو موجودہ دور ما شما شر گندگاں کہ کفر ظالمی دور ایں، کفر یلغار، کفر وتارا مطلب اشیں کہ طاقتور کنگ لوٹی، مسلمانانا پروشگ لوٹی، تکلیف دیگ لوٹی۔ اور مروچی گپ نہ، چدو ساری بھی ما شما دیستا، نہ ایشاں شام یل داتا، نہ عراق یل داتا، نہ صومالیہ یل داتا، نہ افغانستان یل داتا، ہر جاگہ ایشانی دست مان انت۔ افریقہ توکا چچو ایشاں مسلمانانی خون ریتکگ انت۔ ہمیشہ یعنی انگریز نہ لوٹیت کہ مسلمان ترقی بکن اور ہمیشہ مسلمان دشمن انت۔ یہود و نصارا کدی بھی تئی دوست بوت نہ کناں۔ قرآن توکا اللہ پاک وتی نبی را فرمائنگا انت، ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم۔ من تو کیا؟ منی تئی نبی ءَ کہ ایشانی گوما جنگ کتا، یہود و نصارانی گوما، من تو کیا؟ لیکن مروچی مسلمان چونکہ دنیا ءِ خواب غفلت ءِ شکار بنتا، لہذا وتی راہ و رہبند یلہ داتگاں، وتی عزت، وتی روڈ، وتی سڑک، وتی طریقہ، وتی راہ و رہبند یلہ داتگاں۔ ظاہر ہے تو کہ وتی راہ یلہ دیے، کوا چلا ہنس کی چال، اپنا چال بھی بھول گیا، ہما گپ۔ تو دگرے راہ و رہبند روگے ضرورت چی؟ ترا وتار کہ اللہ ایک مشنی داتا، ترا وتار یک دینی است، مذہبی است، اسلامی است، تی جند وت وتا چی پورا، ضرورت چی کہ تو دگرے پشتا کپے؟ ضرورت چی؟ ای پورا اسلام یک انت، مرچی مسلمان جدا جدا انت۔ یقین بکن مروچی گپ سمجھا بیایت، مردم زان کہ واقعی ما چچو ملامت۔ منفعت ایک ہے اس قوم کی، نقصان بھی ایک، ایک ہی سب کا نبی، دین بھی ایمان بھی ایک۔ حرم پاک بھی، اللہ بھی، قرآن بھی ایک۔ کچھ بڑی بات تھی ہوتے جو مسلمان بھی ایک۔ مسلمان یک بوتی نہ چونے بلائیں گپ بیت۔ یقین کن کفر مزنیں محنت بھی بوتا کہ مسلمان چو تفرقہ بھی بیت، فرقہ بھی بیت، بس ای وت مہ وتا مٹا ہنت۔ وت مہ وتا اشانی در و دوش بہ بیت، وت مہ وتا ای خانہ جنگی توکا مبتلا بہ باں، چیا کہ آ لوٹی کہ وت مہ وتا کہ اتفاق نہ باں، گڑا مارا اشان چہ ہچ خطرہ نہ بیت۔ ای اصول گپی، گونڈیں مثال چی بزرگ لوگ توکا چار پنچ برات وت مہ وتا اتفاق مہ باں، ہر یک برات کر ڈنہ کی بجاں، ای گوزی تو چاری تو رو۔ ای برات لٹ ورگا، دومی چہ ای لٹ و آ رو، ہر روچ چشیں برات لٹ ورا۔ چہ اتفاق نیان نا۔ اتفاق تو نبے ترا ہر کس جنت۔ ای گپا یاد بدار، مرچی مسلمان تو ہچ کمی نیست۔ بار بار ای گپ من گوشتا، مرچی ہچ کمی نیست۔ کمی صرف ای تو اتحاد نے، اتفاق نیست۔ اتحاد اتفاق نبی گڑا تو کمزور بے، بزدل بے، خود بخود تو ترسوک بے۔ انسان آرا یکجہتی، اتفاق، اتفاقی مردمان یک مشت کن۔ تو بچار یک لنکو کی ہچ کت نہ کن، لیکن پنچیں لنکو کے برابر پنچ نام ہم کچھ مشت، مشت تباہی مچاری۔ پنچ لنکو کی جاگہ با مشت نامی پری۔ سمجھتے نا، کچھ مشتی جینتی سرگا تی مغز درام، چچ چکے بلائیں دمکی۔ مشتی جینتی بتیسی درائیں، جینتی سی دنتانا کشی۔ سمجھتے نا، تی دپا پوشی بر تو یک لنکو کے سر یکی دنتانا کش۔ سمجھتے نا، نبی۔ تو مروچی مسلمان اتفاق نہیں۔ مسلمان آرا جمہوریت توکا بے اتفاق ہوتا، دیگہ بعضی مسئلہ توکا بے اتفاق ہوتا۔ تو ظاہر ہے کہ نو مسلمان ہما روچا کامیاب بی وقتی کہ آئی توکا اتفاق ہے۔ اور اتفاق اللہ رسول فرمائیں، قرب قیامت تا وقتی کہ حضرت مہدی کیت، حضرت عیسیٰ نزول کا چہ آسمانا گڑا اشی توکا اتحاد کیت، یہ درسانا متحد کنت۔ بلے آنی آگا چہ ساری ساری مسلمان بایدیں عقلے ناخن بزورنت و عقل و ہوش بکننت۔ بایدیں آنی آگا چہ ساری وتارا کمزور مکننت۔ مروچی تو اندازہ بجا اودا فلسطین مرگ انت، کشت و کوش انت، پرشت و پروش انت، دھماکہ انت، تباہی انت۔ ادا تی پاکستان پی ایس ایل چلگا انت، کرکٹ نام سرا ٹورنامنٹ چلگا انت۔ کراچی والانی غیرت تر سلام انت۔ ہاں، بالکل اسٹیڈیم برو خالی، لیکن لاہور لٹا بجا زمین نہ کپی۔ آیا تو مسلمان نہ تو لاہوری۔ کراچی دو یکی ملک شہر نہیں انت۔ آ رو ای نہ رو، آرا سماج پر نیست۔ بس مطالبہ ہمیں بوتا کہ تو جو اسرائیلیانی جو پیپسی ہے، یہ بلائیں مطلب اسے مونوگرام دی سینہ سر جتا، اسے دور کا۔ کیفیا دور کا۔ یہ یہودیانی کمپنی، یہودیانی مصنوعات ہیں، اشیا شو مکا۔ یہ تی سینہ سرا اشی بزنس مکا۔ لیکن یہ کجا یلہ دیے؟ تو کہ یلہ نہیں دے، ترا مردم یلہ داتا۔ سمجھتے نا؟ اور یاد بدار، ہمیں مطلب اشی کہ اسلام آباد اسرا، لاہور اسلام آباد قریب انت۔ سمجھتے نا؟ نزدیک فاصلہ انچو نیست۔ راولپنڈی ہو، مطلب اسلام آباد 2 گھنٹہ، 3 گھنٹہ زیادہ راہ انت۔ تو اللہ پاک ءَ اشانی گوما چے کت؟ انو چیزے روچ ساری انچیں خطرناکیں ترونگل، چی تباہی مچاری تا، بلائیں بلائیں ترونگل، گاڑی پروشتگاں، چیز نقصان داتگاں۔ یہ اللہ ءِ نیمگا چی یک دھمکی۔ دروگ ایران کہ ای چون ات، محکمہ موسمیات بھی نزانت کہ اللہ ءِ کارا محکمہ موسمیات زانت۔ تو اے درو اللہ ءِ نیمگا چہ دھمکی انت۔ فبدل الذين ظلموا قولا غير الذي قيل لهم فأنزلنا على الذين ظلموا رجزا من السماء بما كانوا يفسقون۔ اللہ پاک فرمائے، ایشاں کہ گوشگ بی بھئی چیا کراچی ءَ نرواں اے مخلوق اسٹیڈیم ءَ، ہمے لاہوریاں گوشتا کہ کھلاڑی شر لیب نہ کناں۔ گپا زان کہ گپ چی انت؟ گپا زان کہ ہبر چی انت؟ ہبر ہمیش انت کہ آہاں مطلب پرچا اسرائیل مصنوعات وتی سینہ سر جنت۔ گپ ہمیش انت، بلے گپا بدل کنگ کہ پلیئر شر لیب نہ کناں۔ چلو ساری اسٹیڈیم پر بوتا، پلیئر لیب کتا نہ کتا، مخلوق شتگ انت۔ یک اہمیں گپے۔ اللہ پاک فرمانی، بچار گپا چون بدل کن ظالم۔ گپ دگرے، آ گپا نہ جنت، دگہ گپ نہ جنت۔ تاکہ میں آ ناراض مہ چما چی۔ اے بلائیں شیر افضل مروت کہ وتارا سیاستدانی کنت۔ اے بلائیں فواد چوہدری کہ ڈبو نام مشہور ہیں، وتارا چیچکے بلائیں وزیری بوتا۔ سمجھتے نا، مفتی تقی عثمانی ءَ را چیلنج کنگا ہے۔ مفتی تقی ءَ را بگو، بیا تئی پاسپورٹ ءَ بدے، من ترا راہ دی، خرچہ منی سرا ہے۔ شیر افضل گوشی تو ایک بری بگو وتی گاڑی ءَ بہا کن فلسطین ءَ بدے۔ یعنی بلائیں عالم شیخ الحدیث کہ آئی ءَ جہاد فتویٰ داتا، آئی سرا تمسخر کنگا ہے۔ عمار یاسر باقاعدہ چچو پاسپورٹ جمع کتا ایشاں، بیا نوں ایشاں راہ دے۔ کجی؟ یہ اس کے بس صرف بکواسی۔ یہ ہمیش کہ عمران خان حکومتی آخری انچو تچی، یہ بلا انچو تت تو حیران بوت کہ یہ کسا حیران بوت، چو تت کو کا۔ سمجھتے نا، اللہ ایشاں ذلیل کت، بلے انگا تت سیدھا نہ بنت۔ تو منی عزیزان گرامی، ہر مسلمان دلے توکا یک دردے بایدی بہ بیت۔ ہر مسلمان، مئے گو شمئے چکان اینچکے کنٹگی بلگی مئے چی حال بی؟ مئے گو شمئے چکان اینچکے گونڈے خراش لگی مئے چی حال بی؟ شکرگی بیت مئے چی حال بی؟ آیا آ چک نیاں؟ آ ماتانی زہگ نیاں؟ آ ہمے پیما مئے گو شمئے وڑیں انسان نیاں؟ تا مسلمان نیاں؟ انو یک روچ یک فوٹو شائع بوتگا، یک مردے ہشت چک، ہشتیں چک شہید بوتگ۔ پیریں مرد وت جنازہ دیگ ءَ، وتی ہشتیں چکاں وت جنازہ دیگ ءَ، سجہیں چکانی لاش لین سرا ایر ات۔ یعنی کمو درد دل ءَ چست نہ بیت؟ آخر چیا ما چو بے حس بنتگ؟ مئے دست بددعا نہ رسی ہو، مئے دست اشانی مصنوعات بائیکاٹ نہ رسی ہو، مئے دست ای چیزا نہ رسی کہ ما دلے توکا تمنا بکناں، اللہ اگر راہ و رہبند بی، ما اولی مردم بی رہی کہ ما مجاہد بی، جہاد کئی۔ تو ای چیز منی تئی واسطہ ضروری ہے عزیزاں۔ یہ قرب قیامت تا جو حضرت مہدی کہتے ہیں اور حضرت عیسیٰ کہتے ہیں، یہ جہاد واسطہ۔ ادا جہاد بیت، یہ اسرائیلیانا ذلیل کنگ بیت، یہ یہودیانا اور ہنودیانا ذلیل کنگ بیت۔ اسلام بول بالا بیت، اتفاق و اتحاد بیت۔ تو ہما اتحاد و اتفاق مرچی اگر من تو نیارا تو چیش ہما روچا کی کہاں نوں من تو تیار بو، نوں من تو چیزی کت کنا، ساری چیز ذہنی طور پر تیار بو۔ اگر تو اللہ راہ روے جہاد کنے، اللہ خاطر تو اگر مرے اشتو کا چی نقصان؟ یعنی تئی ذہن توکا بی بی، اگر ضرورت بو تو من تیار ہوں۔ اللہ راہ واسطہ وتی جان قربان کنگ، مال قربان کنگ، چی کت تو کنے کنگ، یہ مزنیں درجہ دار عزیز سکیں بلائی۔ تو من شمے دیما سورہ زخرف آیت پیش کو، اللہ پاک آیت توکا صاف صاف فرمائنگا انت کہ حضرت عیسیٰ علیہ السلام جو قرب قیامت تک کیت، آ قیامت ءِ مزنیں نشانی توکا یک نشانی۔ قیامت ءِ باقی جو نشانیاں آ زیادہ سے زیادہ پورا بوتگ انت۔ انو منی آ موضوع نہیں کہ من قیامت ءِ نشانی بیان بکی، لیکن قیامت ءِ جو مزنیں نشانی آئی توکا حضرت عیسیٰ و حضرت مہدی آہگ ءِ نشانی۔ آ قرب قیامت تک کاینت۔ اے گڑا آئی مزنیں نشانی۔ تو رب کائنات فرمائنگا انت، وَإِنَّهُ لَعِلْمٌ لِلسَّاعَةِ فَلَا تَمْتَرُنَّ بِهَا وَاتَّبِعُونِ هَذَا صِرَاطٌ مُسْتَقِيمٌ۔ حضرت عیسیٰ نزول قرب قیامت آ نشانی قیامت ہے۔ ہچ شک مکنے اے نشانی توکا کہ حضرت عیسیٰ قرب قیامت نزول کنت۔ حضرت عیسیٰ دوبارہ کیت انت۔ اللہ پاک فرمانی، سیدھے راہ ہمیشیں، راہ اتباع بکنے۔ چو مبی کہ شیطان شمارا دھوکا بدام۔ فلا يصدنكم الشيطان، چو مبی کہ شیطان شمارا گمراہ بکن، برباد بکن، شیطان شمے راہاں تباہ بکن، شیطان شمارا دھوکہ توکا مبتلا بکن۔ انہ لکم عدو مبین۔ بے شک شیطان شمے کلم کلا دشمنے۔ شیطان ظالم دشمنیا بچار۔ حضرت عیسیٰ نزول اللہ رسول یعنی بیان فرمائنگائیں، اللہ قرآن ہمائی نشانیاں بیان فرمائنگائیں، لیکن غلام احمد قادیانی گو کہ آ منو عیسیٰ منو کہ ما اتکگوں واپس، منو آ عیسیٰ کہ ما اتکگوں۔ شروع یعنی کہ گوشتی کہ ما ہما مہدی موعود اوں، پدا گوشتی نا ما عیسیٰ اوں، ما مسیح موعود اوں، ہما مسیح عیسیٰ کہ آئی آہگے ما منتظر ایں، منو۔ تو بچار شیطان چون ورغلائیں۔ ای راہ چچو مردم وترا تباہ کتا، چچو قوم و چچو ملت وتی اسلام راہ یلہ داتا، ہمیشانی عقلا کپتگ ات۔ چچو مردم، چچو کا مہدی وتی نبی بنائینتا۔ مئے و شمئے قریب ہمسائے، مئے و شمئے جندے توکا باقاعدہ وتی مہدی مئے پیغمبر انت۔ آدی و مہدی تو رحم کا، ذگرا تو مئے قسمت کا، ذگرے درجہ بازیں پیغمبر مئے مہدی۔ چدو مستریں گپ چی بوت کنت؟ اقرار کنگائیں وتی زبان ءَ، وتی قومی زبان ءِ توکا کہ منی پیغمبر مہدی انت۔ آیا ای وڑ بوت کنت؟ شمارا یک علمی گپے گوشی، شما زانے حضرت عیسیٰ چیا کہ دجال ءَ کشیت؟ آیا ما شمارا معلوم انت؟ وجہ ایشی کہ دجال نبوت ءِ دعویٰ کنت۔ یہ جو بلائیں دجال کہ آخرا نبوت ءِ دعویٰ کنت۔ تو چونکہ بلائیں مشنی، تو آئی واسطہ اللہ دی بلائیں طاقت وری راہ دات۔ حضرت عیسیٰ جو وتی زمانہ پیغمبری بوتا، پدا آسمان چست کنگ بوت۔ اللہ پاک فرمانی، یہودیاں نہ آرا کشت، نہ آرا سولی دات، نہ پاہو دات، بلکہ من اللہ چست کت۔ یہودی گوشن کہ ما حضرت عیسیٰ را ختم کتا، لیکن اللہ پاک فرمانی، ما آئی شبیہ آنی دپا دات۔ حضرت عیسیٰ ما چست کت، ولکن شبہ لہم۔ تو حضرت عیسیٰ چیا کیتیں جہلا کہ دجال نبوت دعویٰ کنت اور محمد ءَ چہ بعد دیگہ نبی بوت نہ کنت۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ قرآن توکا فرمانی ترا چہ بعد دیگہ نبی نیست۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی احادیث توکا فرمانی ما آخری نبی ہوں، منا چہ بعد دیگہ نبی نیست۔ واجہ فرمائے 30 دجال گروپ بندی کذاب کایاں، گوشاں ما نبی ہاں، لیکن ما آخری نبی ہوں، منا چہ بعد دیگہ نبی نیست۔ تو دجال مسترین جو کیتیں، اکبر آنی جو مسترین دجال ہیں، الدجال الاکبر، آ کیت نبوت دعویٰ کنت۔ مخلوقات پدا آئی پشتان چو بنت تو حیران بے۔ سمجھتے نا؟ حالانکہ آئی بارہ حدیث است، انگا مخلوق آئی دنبا تچت۔ ما شما دنیا تو چی بازیں مثال دیستا۔ عمران خان مثال بزور۔ ایشیا جلسان کا ناچ نہ پرماتا جنے کا درسائی دیما انگا مخلوق پر ایشی مرگائیں گڑا چی؟ فتنہ بسمجھت۔ فتنہ ترارا یعنی روز روشن وڑا روشن بی، مخلوق فتنہ دنبا تچی۔ چیا مخلوق لوٹا ہمیں وڑی چیز، ہمیں وڑی کردار۔ تو کی وڑی کردار دیے دی واسطہ ظاہر ہے کہ پاگل بن گنوک بن۔ تو یعنی آ جو بلائیں دجال کیتی گڑا آرا چچو ای وڑی فتنہ گون بی۔ مخلوقات آ کہ دنیا دارن، آ جو مطلب لذاتانی پشتا و شہوتانی پشتا گارن، آ دجال ہر چیز منگا تیار بنت۔ تو حضرت عیسیٰ کیت ہیں کہ دگہ نبی نیت محمد ءَ چی بعد، لہذا تئی قتل من، قتل آتکگو۔ تو حضرت عیسیٰ دجال ءَ قتل کنت، چیا تو نبوت دعویٰ کت؟ بلائیں چونکہ دجالی لہذا یہ قاتل بھی بلائیں بھی کیت، بلائیں یعنی کہ اولو العزم نبی بھی کیت۔ تو یعنی میں یہ یک بلائیں چی من بگوشی، یعنی کہ ہما قسمت خرابی ات کہ میں بلوچانی توکا ای مرد چہ کجا چی، بلوچ شریں نمازی اتاں، دیندار اتاں، آنا آ الگ کتنت، آنی نو کلمہ بھی الگ کت، آنی راہ و رسم بھی الگ کت، نماز گوں آنا جن و گنداکو کت، آنی طریقہ درو الگ کت۔ اے یک دردی گپے کہ منی تئی قوم ءِ توکا، منی تئی جندے برادری ءِ توکا یک حصہ یعنی کہ دگہ نیمگے ءَ شت، جبکہ آ پدا بھی وتارا مسلمان سمجھی۔ تو اے غم ءِ گپے۔ تو منی عزیزاں، اگر ترا اے غما تو مارے، وتی زگری دوستارا نصیحت بکن۔ آرا بگو قیامت بلائیں خطرناکیں قیامتے پیداک انت۔ انشاءاللہ آئندہ جمعہ منی موضوع قیامت ءِ متعلق انت، تاکہ ما شما بزاناں قیامت چی، قیامت و جہنم ءِ بارہ ءَ انشاءاللہ، تاکہ ما تو سرپدی دات بکن، تاکہ آ بزان کہ رائے کہ من گتا، اے رائے توکا کوئی ثبوت نیست، اے صرف پت و پیروکی رائے۔ قالوا بل وجدنا علیہ آباءنا، بس ما وتی پت و پیروک دیستگاں چو کتگش، لہذا ما بھی انچو کناں۔ تو یعنی دگہ قرآن و حدیث چی آنا کوئی دلیل نیست، عقلی نقلی کوئی دلیل نیست، بس صرف پت و پیروک دیستگ۔ تو منی عزیزاں، منا و ترا اے بارہ ءَ باز فکر کنگ بیت کہ ما شما وتی ایمان ءَ بہ بچارینیں۔ مرچی دور انچو نازکے، یقین بکن منٹ ءَ مردم ایمان پچ گرگ بنت، منٹ ءِ توکا، منٹ ءِ توکا مردم متاثر کنگ بنت، دمان ءَ مردمان راہ چی رد دیگ بیت، آرا تباہ کنگ بیت۔ لہذا ایمان مزنیں دولتے، ایشی ءَ باز بسنبالت۔ و ما شما یقین بکن گوں ایمان ءِ گوما باز ناجائزی کنگ ءَ۔ ایمان ءِ تقاضا ما پورا نہ کنگ ءَ۔ ایمان ءَ را ما انچو یک ہلکائیں چیزے زرتگ۔ یقین بکن مخلوق وتی صحت ءَ را زیادہ اہمیت دنت ایمان ءَ چی۔ حالانکہ ایمان ہما معاملہ ہے کہ جنت و جہنم ءِ فیصلہ کنت۔ صحت زیادہ زیادہ زندگی و موت ءِ فیصلہ کنت۔ ایشی ءِ نقص کمتر انت، لیکن ایشی ءِ واسطہ من تو چچو ٹیسٹ دیاں، بلائیں بلائیں اسپتال رواں، بلائیں بلائیں ڈاکٹر ملاں، بلائیں بلائیں زر ریچاں، بلائیں بلائیں خرچہ کناں، بلائیں بلائیں آپریشن کناں، بلائیں بلائیں دوا و درمان گراں، چیا؟ زندگی بہ بچیت۔ ایمان ءِ مستریں تقاضا یعنی خیال نیست۔ چاہے ترا یکی ببا پیری سرا، قبری سرا، ترا یکی بوشی بگو یا علی مدد، یا حسن مدد، یا حسین مدد، یا غوث مدد، تو تیار ہے۔ چہ اہمیت نہ داتا من تو ایمان ءَ۔ ایمان ءَ را من تو ہچ ویلیو نہ دیتا۔ حالانکہ منی تی مرگا چی بعد ہمیں ایمان ہے کہ منی تی دیما درد دوائیں۔ تو عزیزان گرامی، حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ فرمائنیت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، لا تذهب الدنيا حتى يملك العرب رجل من أهل بيتي يواطئ اسمه اسمي۔ اللہ اے دنیا را ختم نہ کنت، قیامت آ ٹیم تک نیت، اے دنیا ہلاس نہ بیت تک کہ اللہ عربانی توکا یک مردے را نہ دنت کہ آئی نام منی نام بیت، آ منی ہم نام بیت۔ حتیٰ کہ یہ دیگہ حدیث توکا آئی ماتے نام منی ماتے نام بیت، آئی پتے نام منی پتے نام بیت، آئی جندے نام منی نام بیت۔ یعنی آئی نام محمد بن عبداللہ، ماتے نام آمنہ بیت۔ اللہ پاک کہ آئی را راہ نہ دنت، آ وقت تک قیامت قائم نہ بیت۔ تو یعنی اندازہ بجائے ایشی ءَ چی اللہ رسول صلی اللہ علیہ وسلم مہدی ءَ مراد گرگ ءَ انت۔ نوں مہدی ءِ جو تصور انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم داتا، آ منا ترا شر سمجھگ لوٹ انت۔ من تو شر بسمجھا آخری مہدی کے انت؟ چے صفات آئی ءِ، آ چے خوبیانی مالک بی، آئی عقیدہ چی با، آ چے وڑیں مردمی بیت، منا ترا معلوم بہ بیت۔ سمجھتے نا؟ تاکہ من تو بزان آئی مزنیں نشانی چی انت۔ تو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائیں، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، لم يبق من الدنيا إلا يوما لطول الله ذلك اليوم حتى يري۔ اگر دنیا ختم ہوگا یک روچی بہ بچی بالفرض، اللہ دنیا ختم نہ کن، تک کہ اللہ پاک دنیا را انچو یک روچا را دراج کن کہ یک روچے توکا اللہ پاک نے انصاف نظام قائم کنت۔ انصاف ادا قائم بیت، ہمے یکے روچ انچو دراج بیت۔ تو انصاف قائم کنگا چہ مراد حضرت مہدی ادے آہگ اور آئی مطلب اشی کہ آئی حضرت مہدی انچو عام چکانی وڑا پیدا بیت۔ انچو عام یعنی کہ آئی دگہ نزول نہ بیت، آئی ہمدا پیدائش بیت۔ حضرت عیسیٰ نزول بیت۔ حضرت مہدی مطلب اشی کہ ہمے دنیا توکا بیت، لیکن اللہ پاک آرا آخرا اچانک ہما مستری دنت، ہما خوبی دنت، آئی ظہور بیت۔ انو یک اینکری غالباً نامی ارشد بٹی یا کہ نام انو نام بیا کو ایشی سجی عالمانا انٹرویو گتا۔ تو ایشی ہما شہنشاہ نقوی شیعہ عربی انٹرویو گت۔ تو ایشانی عقیدہ ہمیشی کہ جو محمد حسن عسکری انت، آ ایشانی مطلب ایشی کہ چیوشنتی مہدی انت، آ گوشن میں مہدی انت۔ اور شروع مطلب ایشی کہ غیبت صغریٰ و پدا رندا گوشی نو غیبت کبریٰ توکا شتا۔ یعنی انسان ظاہری یک عمریا چی بعد وفات کن۔ نو آ گوشی نا وفات نہ بوتا، نو یکدم چیر انت۔ شروع ءَ گونڈیں چیری بو، رندا نوں مزنیں چیری۔ تو آرا جستے کو شر اے عقیدہ بارہ تئی چی خیال ہے؟ گوشی بالکل مئے عقیدہ انت، بلکہ انوں مئے درمیان موجود انت، انوں مئے توکا مئے پجا نیارا۔ تو ہمیں بھٹی صاحب ءَ جست کو گڑا 1100 سال عمر توکا انت تو ما ینگا پجا نیارا۔ دپ چوٹ بوت، یقین کن جواب دات نہ کت۔ یعنی ای پیم ایشانی ذہن۔ نوں ای گوشاں مہدی اتکا، ایشانی جو ہما 12می امام انت، سمجھتے نا؟ تو ہما انت، بلے نوں آ دنیا دیما ظاہر نہ انت، آ غیبت کبریٰ توکا انت۔ لہذا نوں آئی آرا مطلب اشیں کہ گوشاں اچانک ظہور بیت۔ نوں مطلب اشیں کہ کافرانی گوں مقابلہ کنت تو نوں آ مطلب اشیں کہ جہاد کنت۔ حالانکہ ای وڑ قطعاً نہ انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم جو آئی بارہ فرمائتا ہما حقیقت ہے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم باقاعدہ فرمائت کہ قال، یک روچ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، حضرت علی فرمائنیت کہ اللہ رسول منا و حسن آرا چارے تو پدا فرمائت، وقال ان ابنی هذا سید کما سماه النبی صلی اللہ علیہ وسلم۔ وسيخرج من صلبه رجل يسمى باسم نبيكم صلى الله عليه وسلم يشبه في الخلق ولا يشبه في الخلق، ثم ذكر قصة ملأ الأرض عدلا۔ فرمائنتی، اللہ رسول فرمائنت کہ آخرا منی مطلب چکانی توکا کہ نام منی ہم نام بیت، آ در کیت اور آ منی اولادانی توکا بیت اور آئی نام، آئی پتے نام درو منی ہم نام بنت۔ آ مشابہت بیت اللہ رسول صلی اللہ علیہ وسلم اخلاق توکا، نبی اخلاق آئی توکا موجود بنت اور آئی دنیا را چہ عدلا پر کنت، آئی دنیا را چہ انصاف پر کنت، آئی دنیا را عدل و انصاف توکا پر کنت۔ یعنی آ ادا عادل بیت، ای جو ظلم، زور، ناجائزی، قتل و کوش وغیرہ، ای درس ختم با آئی دورا، چا کہ آئی سجیں ظالمان ختم کنت۔ اور بازین آئی مطلب شے کہ ایمان کاری پر چارہ نشانی پورا بوت۔ تو لہذا مخلوق یا سدرا یا مرن، بلے دنیا توکا عدل و انصاف قائم۔ تو نوں قرب قیامت انت، دور نہیں کہ کدی چیز بہ بنت۔ لہذا ہر یکی کہ آ منتظر، یقیناً کہ آ ہر ٹیم ہمیں فکرائے کہ کدی روچ کیت، مرچی ات، بلکہ باندا کیت، پونشی کیت۔ تو یک انتظارے، چا کہ حالات ہمیں وڑا، مکمل طور پر یک انتظارے۔ تو حضرت علی فرمانی، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، لو لم يبق من الدهر إن يوما لبعث الله رجلا من أهل بيتي يملأها قسطا وعدلا كما ملئت جورا۔ انچو کہ دنیا چو ظلما چہ پر بیت، قتل و کوش، کشگ، جنگ، بندگ، نقصان، ڈاکہ زنی وغیرہ، ہمیں وڑا ای دنیا کوچ عدلا چہ پر بیت۔ انچو عدل و انصاف بیت کہ دیگ بیت بس۔ ہر کا بے آرا دیگ بیت، ہر کا بے آ بزوریت، کس پش نہ کپی کہ آرا مال مہ بیت۔ حتیٰ کہ مردمانا وتی زکات کشگ واسطہ مردم نہ ملیت۔ نزاناں ما وتی زکات چون بکشی، نزاناں ما وتی مطلب چے وڑا وتی زکات ادا بکناں، چہ غریب نہ بیت۔ تو ای دور پیداک انت اور یقیناً کہ ای دور کیت۔ حضرت سعید بن مسیب فرمائنی، قال كنا عند ام سلمة فتذاكرنا المهدي۔ بی بی ام سلمہ مجلس توکا مہدی تذکرہ بوت۔ فقالت سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول المهدي من ولد فاطمة۔ اللہ رسول فرمائے مہدی فاطمہ ئی اولاد چی بیت، یعنی منی جنک کے اولاد چی بیت۔ تو لہذا اللہ رسول اولاد چی حضرت مہدی بیت انت اور حضرت مہدی پر ظہور بیت۔ تو بہرحال حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ فرمائنیت، قال رسول الله صلى الله عليه وسلم، المهدي مني أجلى الجبهة أقنى الأنف۔ مہدی چمن چی بیت، مزن پونزی بیت اور مطلب اشی کہ روشن چہرہ والے بیت۔ يملأ الأرض قسطا وعدلا، زمین را چہ عدل و انصاف پر کنت۔ كما ملئت ظلما وجورا، چونکہ نہ زمین ظلم و جورا چہ جو پر انت، ہمیں وڑا۔ ويملك سبع سنين، 7 سال تک آئی حکومتی بیت، 7 سال تک۔ ہمیں ہفتیں سالانی توکا کہ حضرت مہدی ادا مطلب اشی کہ حکومتی بیت، حضرت عیسیٰ ہمیں روچانی توکا نزول فرمائیں۔ حضرت عیسیٰ پدا مطلب دیر تک زندگ بیت، لیکن حضرت مہدی پدا وفات کنت۔ مقصد اشیں کہ آ دوئیں واجہ یکیں دورے توکا بنت، بلے حضرت عیسیٰ پدا گیشتر ادا عمر جنت۔ آئی ءَ را مطلب اشیں کہ گیشتر اللہ پاک دی عمر نصیب کنت۔ اور بعضی روایتاں 30 سال مزید زندگ بیت۔ تو بہرحال کہ حضرت عیسیٰ و حضرت مہدی نوں پیداک ات۔ اور انشاءاللہ کانت کہ اللہ رسول فرمائیں، وقتے کہ دور بیتے سنگ وتی چیرے، سنگ گوشی کہ بیا ادا یہودی چیر انت۔ حجر تک گوشی بیا مسلمان اشی بکش کہ ادا چیر انت۔ سنگار اللہ پاک گویائی دات۔ سنگ تک گپ جت۔ اے یہودیانی انچو ذلت بیت، ہمیں وڑ اشانی رسوائی بیت۔ اللہ پاک شان ہمیں پیما رسوا کنت۔ تو بہرحال عزیزان گرامی، یقینی گپے کہ اشی توکا ہچ شک و شبہ گنجائش نیست کہ اللہ پاک قرآن توکا فرمانی کہ حضرت عیسیٰ نزول کنت۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم شریں حدیثاں توکا موجود ہے کہ مہدی کیت ظہور کنت۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم گپ حضرت عیسیٰ اور حضرت مہدی بارہ یقیناً پتھر کی لکیر انت۔ یقیناً اشی توکا کوئی شک و شبہ گنجائش نیست۔ حتیٰ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال، کیف انتم اذا نزل ابن مریم فیکم و امامکم منکم۔ آ روچ چون بنت کہ وقتے کہ حضرت عیسیٰ نازل بی شمے توکا، بلے شمے امام شمے بیت، آ شمے امامت نہ کنت، شمے امام شمے بیت، یعنی ہما مہدی امام بیت۔ و باقاعدہ اللہ رسول فرمائیں، فرشتانی کوپگا بی حضرت عیسیٰ اور کیتیں دمشق مینارہ سرا نزول کنت۔ اے ٹیما فجر نماز بالکل تیاری انت۔ حضرت عیسیٰ علیہ السلام کہ نازل بی، یعنی گوشگ بی کہ ہاں حضرت عیسیٰ نازل بوت، تو اے ٹیم نماز بالکل برابر انت۔ تو حضرت مہدی حضرت عیسیٰ را دیم آگے واسطہ کہ بیا واجہ تو نماز بدے، دیم آگے واسطہ آفر کنت، مصلی سر اوشتگ آفر کنت۔ تو حضرت عیسیٰ فرمانی، نا، نا، شما وتی امام وت ببے، وت شما نماز بدیت، من تئی پشتا مقتدی بی۔ تو حضرت عیسیٰ علیہ السلام ادا نبی بن کر نیت، آئی نبوت ہم سلب نہ بیت، چہ کہ نبوت آئی عہدہ انت، لیکن ادا شریعت محمدی سر عمل کنت، قرآن و حدیث سر عمل کنت و مردمان عمل فرمائی۔ تو منی عزیزاں، چونیں منظری بیت کہ حضرت عیسیٰ آئی پیداک انت، حضرت مہدی دیما کن گوشی نہ تو وت دیما بو۔ اے چونیں منظری؟ حضرت عبداللہ بن عمر فرمائنی، قال المهدي ينزل على عيسى ابن مريم يصلي خلفه عيسى۔ حضرت عیسیٰ نازل بیت، حضرت عیسیٰ پشتا نماز وانی مہدی ہے، مہدی دیما بی، عیسیٰ پشتا اوشتیت، امام بے شمے مہدی بیت۔ آ روچا دمشق مسجدا فجر نمازا مہدی وت وانینیت۔ تو یعنی ای پیم اے دوئیں واجہانی یک جاگہی بیت، اے دوئیں واجہ ای پیم یک بنت۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی، قال رسول الله صلى الله عليه وسلم، منا الذي يصلي عيسى ابن مريم خلفه۔ عیسیٰ بن مریم کہ آئی پشتا نماز وانی آ چمائیں، یعنی منی اولادائیں توکائیں، مقصد مہدی انت، منی اولادائیں توکا، بلائیں پیغمبر آئی پشتا نماز وانی۔ تو حضرت مہدی وت پیغمبری نہ بیت، حضرت مہدی وت یک ولی اللہ، اولیاء اللہ توکا شمار انت۔ حتیٰ کہ علماء فرمائیں تا آرا تو مطلب رضی اللہ بھی گوشت کنے، رضی اللہ عنہ جو صحابانی لقب ہے، لیکن آرا تو مطلب صلی اللہ علیہ وسلم یا کہ جو نبی علی لقب آرا تو دات نہ کنے، سمجھتے نا؟ تو بہتر بچہ بعض مردشی مہدی علیہ السلام تو بہتر وہ رضی اللہ عنہ۔ چہ ہر چیز آرا ایک اصولی است، ہم اصول مطابق مردم بچلی۔ تو حضرت مہدی یعنی کہ گوں حضرت عیسیٰ گوں مل کر پدا کفر گوں جنگ بیت، کفر گوں جہاد بیت۔ تو بمی واسطہ حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی، تی حدیثی متعلقہ باز واضح انت۔ فرمائنیت، قال رسول الله صلى الله عليه وسلم، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنت، لا تزال طائفة من أمتي تقاتل على الحق، منی امت ءِ توکا یک گروہے ہمیشہ مجاہد بنیت، اللہ ءِ راہ جہاد کنوک بیت، اعلاء کلمت اللہ ءِ خاطرا وت کشیت و کشگ بیت، جہاد کنوک بیت فی سبیل اللہ۔ منی امت ءِ توکا یک گروہے ہمیشہ جہاد ءِ توکا بیت، ہمیشہ۔ آ ہمیشہ جہاد کننت، نسل در نسل آ، یعنی کہ امت ءِ توکا انچیں مردم ہستیں کہ آ مجاہد بنت۔ تو واجہ فرمائیت، اے مجاہد ہست بنت، حتی ینزل عیسی ابن مریم، یہاں تک کہ حضرت عیسیٰ ابن مریم نزول کنت، عند طلوع الفجر، فجر طلوع بوگ ءِ ٹیم با۔ نو ہمے ٹیم ءَ کہ مردمان نو سعود بند انت، بھئی سحور ءِ وقت خلاص انت۔ طلوع فجر ءَ حضرت عیسیٰ نزول کنت بیت المقدس، یعنی کہ ہمودا نزول کنت۔ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دمشق، اے بھی بیت المقدس گوشگ بی جاگہ را۔ تو دمشق مینارا، بیت المقدس علاقہ، تو بہرحال نزول بیت حضرت عیسیٰ علیہ السلام، ینزل علی المہدی فیقال تقدم یا نبی اللہ۔ نو اے ٹیما مہدی نماز وانینگے تیاری بیت۔ واجہ نام محمد بن عبداللہ، شیخ محمد بن عبداللہ اے ٹیما نماز دئی۔ گوشن کہ بیا کہ عیسیٰ پرشتانی کوپگا ایر اتکا۔ واجہ فرمائیں، عیسیٰ انچو تر لگی جیسے کہ انو جان ششتا، ای مودن چہ آپ پٹگا انت۔ گوشی واجہ بیا دیما بو، اے اللہ نبی دیما بو۔ تو آ چی گوشی، فصل بنا، بیا مارا نماز دے۔ فیقول هذه الامة امراء بعضكم على بعض۔ حضرت عیسیٰ فرمانی، نا، شما وتی امیر وت ببیت، شما وتی نمازا وت بدیت، شما وتی مستری، وتی امرا وتی توکا ببیت۔ تو حضرت عیسیٰ دیما نہ روت، بلکہ پشتا اوشتیت۔ تو حضرت عیسیٰ پدا دجال ءَ کشیت۔ دجال دوئیں روچاں توکا فتنہ مچارینگا بیت۔ حضرت عیسیٰ آئی گوما جہاد کنت۔ حضرت عیسیٰ آرا باب لد ءَ قتل کنت۔ تو ہمے دوران توکا اے جو اے سجی ظالم اسرائیلی انت، اللہ اے درسانا مطلب اشی کہ ذلیل کنت، اے درو کشگ بنت۔ کسی کہ آرا مطلب ایمان نصیبا ایمان ہم کاری، نصارا ایمان کارنت۔ نوں آ چاراں مسلمان اے گپ ساری جتا، واقعی شی آسمان چی نازل ہم بوت۔ نوں گپ برابر انت۔ تو بہرحال کہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام نزول قرب قیامت مستریں نشانی۔ تو آ پیداک انت، آئی نازل بیت۔ نوں تو بچار ایشانی مہدی اتک و شو، ایشانا باقاعدہ ذگریتی دات، وت پدا واپس شو، بقول ایشان چو گوشاں کہ ایشی زمینی ٹھونک کتا شتا عرش اللہ کرا نشتا۔ لیکن آئی آگا چہ بعد ہما قتل و کوش، ہما بدامنی روچ بروچ گیشتر کشگ انت۔ حتیٰ کہ ایشان یکی ہستے عبدالکریم دوست، یک روچی انٹرویو دیگا گوشی کہ ذگریت ہمے واسطہ اتکا کہ اصلاح واسطہ، مسلمان خراب بوتگانی اصلاح کتا، اصلاح کی ہمیشہ کہ مسلمانی نماز تو پڑھ دیا۔ بغیر نماز کو وتارا تی اصلاح ہمیش انت، رمضان روچگا بور تی اصلاح ہمیش انت، کلمہ بدل بکن تی اصلاح ہمیش انت، ہمیں اصلاح واسطہ تی مہدی اتکا۔ گوشی مکہ مردمانی اصلاح کنگے واسطہ۔ تو منی عزیزان گرامی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، حضرت حذیفہ جو اللہ رسول رازدار ہیں، فرمائے کہ اللہ رسول فرمائے کہ امام مہدی چکا چکرینی گوشی بیا کہ عیسیٰ اتکا۔ تو عیسیٰ علیہ السلام کہ اتکا، فانما یقطر من شعره الماء، آئی انچو لگی جیسے کہ مودا چی آپ پٹگا ہے۔ فیقول المہدی تقدم صل بالناس، واجہ بیا مارا نماز دے، واجہ تو دیما بو۔ فیقول عیسیٰ انما اقیمت الصلاۃ لک، نا، اے شمئے واسطہ ایں، وتی مستری شما بکنے۔ فیصلی خلف رجل من ولدی، اللہ رسول فرمائے، عیسیٰ منی اولاد چی، منی چک نماز کن چی، یکی پشتا اوشتی نماز کن۔ تو حضرت عیسیٰ نماز، حضرت مہدی نمازی بی، امامت کن، تئی مہدی و نماز ترا پس گپت، نماز ترا منکری کت۔ قسم خدا ایشانی یک ملائی گوشی، قرآن توکا منا پیش دار، کجا لکھتا لفظ نماز، نون و میم و الف و زے، نماز لفظ منا پیش دار۔ یہ قرآن بلوچی و نیت کا کہ نماز مان بی کہ اللہ گوشی کہ واقیم النماز، نو عربی کہ قرآن بی بی واقیم النماز، نماز عربی لفظ کہ نہیں، چون اللہ پاک قرآن توکا معنی کن۔ گوشی لفظ نماز منا پیش دار۔ واقعی پوری قرآن تو بوان لفظ نماز نہیں، عربی نماز کہ نہ گوشا۔ لیکن ای وڑ مردمانی دماغ جت، ای وڑ مردمانی ذہن جت۔ گوشی نو بیکوب مردم تاک تاک چاری، واقعی بھائی واجہ شر کو قرآن توکا وہ نماز لفظ نہیں۔ اڑے ظالم، نماز را صلاۃ گوشاں۔ صلاۃ۔ برو برے قرآن توکا صلاۃ لفظ است یا نہیں؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، صلوا کما رأیتمونی اصلی۔ ہر روچ بانگ دیگ بو، حی علی الصلاۃ۔ تو چچو جاگہ کے رد دیے؟ تو خامخا یعنی وت ہم برباد، وتی پوری قوما را بھی برباد بکن۔ تو قیامت تو چی کنے؟ قیامت تو چی جواب دیے؟ اللہ رسول فرمائے، منی چکاں چی یکی دیما بیت۔ و باقاعدہ اگر جابر فرمائنی، ینزل عیسیٰ ابن مریم، عیسیٰ ابن مریم کہ نازل بی، فیقول امیرهم والمہدی تعال صل بنا۔ آنی امام مہدی کہ آنی مسجد امام انت، گوشی واجہ تو بیا مارا نماز دے، تعال صل بنا، واجہ بیا مارا نماز دے۔ فیقول، حضرت عیسیٰ فرمائنیت، وان بعضکم علی بعض، شما وت ما وتا، علی بعض امراء، وت ما وتا دیما ببت۔ تکرمۃ اللہ لہذہ الامۃ، امت عزت دیگے واسطہ، امت را شرف دیگے واسطہ کہ امت چچو شرفداری کہ آئی امراء، آئی جو مسترا آنا یک بلائیں پیغمبری گوشیں کہ تو نماز دے متی پشتا اوشتی۔ اے بلائیں گپی۔ نماز دیگ یک بلائیں، مطلب یک بلائیں شیخ الحدیثی بے، یک قاری صاحب پشتا بوشتیت، یک شیخ الاسلامی، یک بلائیں عالمی کہ دنیا تو آئی ڈنکا ہے، گوشی نا واجہ تو نماز دے، عزت آئی واسطہ جو دیما ہے۔ تو حضرت عیسیٰ یک بلائیں عزتی دنت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم چچو حدیث، قال المهدي من هذه الأمة وهو الذي يؤم عيسى بن مريم عليه السلام، کہ امام مہدی ہمیں امت توکا بی کہ عیسیٰ بن مریم وڑے مردم آئی پشتا نماز وانی، آئی پشتا نماز کنت۔ تو منی عزیزاں، چچو دلیلانی انبار انت۔ حضرت ابو امامہ فرمائنیت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنیت کہ یک روچے پیداک شمے سرا کہ آ روچ مطلب شی کہ کیت شمے سرا کہ حضرت عیسیٰ نازل بیت اور حضرت عیسیٰ و امام المہدی رجل صالح، سکیں نیکیں مردے بی۔ فبینما امامهم قد تقدم یصلی بهم الصبح، صبح سر بی امام لوٹی ما دیما رہی، اذ نزل علیہ عیسیٰ ابن مریم، تاکہ عیسیٰ ابن مریم نازل کا۔ کوکار بی بیا عیسیٰ پیداک انت۔ ہاں واجہ اشی مینار سرا حضرت عیسیٰ نزول بوت۔ تو آ ساری چی مسلمان ذہنا کے کہتے۔ تو حضرت مہدی فوراً حضرت عیسیٰ را گیت اور یمشی القهقرہ، اللہ رسول فرمائے، وت پشتا کنزی، حضرت عیسیٰ را گوشی واجہ تو بیا نماز دے، لیتقدم عیسیٰ، تاکہ عیسیٰ دیما بی بی۔ فیضع عیسیٰ یدہ بین کتفی، حضرت عیسیٰ آئی کوپگا گیت، کوپگا گیت تو آرا دوبارہ دیما را دنت کہ تو برو نماز بدے، تو نماز دے۔ ثم یقول له تقدم فانها لك اقیمت ویصلی بهم امام، کہ تئی واسطہ منصب انت، تو دیما بو۔ تو حضرت مہدی نمازی بی منی عزیزاں، حضرت مہدی پنچ وقت نماز، تہجد گزار، اشراق گزار، چاشت گزار، تو حضرت مہدی بلائیں ہستی۔ تو عزیزاں رد مکپے تی چیزاں تو کہ مہدی ہر کوشی اتکا آئیے دروگ۔ حضرت مہدی نوکی کیت انت، ما شما دروا انتظار آیاں اور آئیے مطلب شی باقاعدہ بیت اللہ مطاف توکا آئی دستا بیعت کنگ بیت اور آ پدا جہاد مطلب شروع بیت۔ انشاءاللہ اسلام پدا دوبارہ یلغار بیت۔ اور یاد بدار کہ اللہ پاک ای ظالمانا، ای جو مرچی منا و ترا جنگاں، اشانا آہنی آگا چی ساری ذلیل بکنا تو انشاءاللہ آ کے کام مزید ذلیل بنت۔ تو دعا بکن اللہ پاک مارا شمارا عمل توفیق بدن۔ یک زامران دوستی مریض ہیں، حامد نام، دعا کن اللہ را شفا بدا۔ دعا بکنے ذاکر لوگی اللہ شفا بدا۔ میں مدارسانی واسطہ عبداللطیف جان اللہ کامیاب آباد فرمائنات۔ جہانزیب پنجگوری، ابو محمد زید صدیق خارانی، دعا کن اللہ شہابت کام فرمائنات۔ دعا کنے عطا شاد، احمد ابو اسامہ، مولا بخش ملیری، محمد حاکم، اسداللہ عبداللہ، اللہ شہابت کام فرمائنا۔ میں مخیر حضرات معاونین، اللہ پاک آباد فرمائنا، کامیاب فرمائنات۔ دعا بکنے بھئی عبدالرحمن واسطہ اللہ جنت فردوس نصیب فرمائنا، تا اہل خانہ اللہ آباد کام فرمائنا۔ میں ذگری برادری واسطہ دل سے دعا کنے، اللہ اشانا اسلام نماز دولت چی مالا مال فرمائنا، اللہ اشانا دین حق کے سمجھ نصیب فرمائنا۔ اور دعا بکنت کہ اللہ پاک میں شمار چی گوشداروں کا دوستن ترقی نصیب فرمائنا۔ اور فلسطین واسطہ دعا کنے، دودے مجاہدانی واسطہ اللہ نے استقامت نصیب فرمائنات، اللہ اشانا ذلیل و خوار بفرمائنات ہم اسرائیلیانا۔ اور دعا کنے اللہ اسرائیل را تباہ بکنات، برباد بکنات کہ چونے ظالمی۔ اور دعا بکن ہر کم ہے کہ شمت کا مریض اللہ نے شفا بدا، ہر کا وفات اللہ نے قبر پر نور بکن۔ چمے دچی موتی بیان اختتام کی، وما علینا الا البلاغ، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔